السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں مئے صحابی عثمان رضی اللہ تعالی عنہ۔ وہدے کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ ءَ آتک، ادا مدینہ ءَ یک چاتے استا، بئر روم گوشنتے، یعنی روم ءِ چات۔ روم، روما نام ءِ مردمے بیتا، اے چات ہمائی بیتا اور ہمائی نام ءِ سریں۔ بلے اے ایشی ءَ چون کتا، ہمے مردکار ءَ کہ چات بیتا، ایشی ءَ آپ ہنچو نہ داتا، ایشی ءَ آپ باہ ءِ سرا داتا کہ یک چنکے دان منا بدیتا و یک مشکے آپ ببریتا۔ تو ای کہ دگہ کمو زر والا مردم بیتگاں، ایشاں و زرتا، بلے غریبیں، جو مدینہ ءِ غریب بیتگاں، کمو بزگ بیتگاں سک۔ گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ای معاملہ دی، گڑا رسول صلی اللہ علیہ وسلم درت گوشتی کہ کئے بی کہ ای چاتا گی او اشی واسطہ جنت ءِ وعدہ ایں۔ ہما مردم کہ ای چاتا گی آئی واسطہ جنتے۔ سبحان اللہ، عثمان رضی اللہ تعالی عنہ دیما درکے اور آ پدا ہمے چاتا باہا زیری ہمے روما نام ءِ مردم ءِ کرا چے۔ گڑا پدا ہمشی ای پدا مسلمانانی واسطہ وقف بی۔ اور سبحان اللہ، روچے مرچیگا تک ای چات سعودیہ یا مدینہ یا ہستے، موجودے، تا دنیگا آپ درائے گئیں، شی توکا چے او باہر بہ گئیں۔ اور عثمان رضی اللہ تعالی عنہ، اشی اگا فضائل ہم بیان بکنا، عثمان رضی اللہ تعالی عنہ ہمائیں کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم وتی دو جنک عثمان ءِ سانگ ءَ تا اور عثمان ءِ ادا یک نامے جوڑ بیت، ذوالنورین گوشنتے۔ اور عثمان رضی اللہ تعالی عنہ ہما صحابی کہ صلح حدیبیہ ءِ ٹیما واجہ نبی صلی اللہ علیہ وسلم گو آدگہ صحابینی مشورہ ءَ گو ای مکہ ءِ نیمگا دیمے دا کہ برو مکہ والینی گونا گپ بجاں، حبر بکاں و مئے درمیانا یعنی معاملات ٹہین گو۔ و عثمان رضی اللہ تعالی عنہ ہنچے حیادار صحابی بیتا، سک باز حیادار صحابی بیتا کہ یک برے نبی صلی اللہ علیہ وسلم چو نندوک بی وتی کمرہ یا، و آئی کموکی چو پاد ظاہر بی کونڈا۔ ابو بکر کہتے نبی صلی اللہ علیہ وسلم شیا چیر نداں وتی کونڈا۔ پدا ابو بکر روتے، عمر رضی اللہ تعالی عنہ کہتے ہمے وڑا وتی کونڈا چیر نداں۔ وہدے کہ عثمان رضی اللہ تعالی عنہ کہتے نبی صلی اللہ علیہ وسلم وتی پچا شرکا وتی کونڈا چیر دنت و نندی۔ پدا عثمان ءِ گونا گپ و تران بی، پدا عثمان رضی اللہ تعالی عنہ رو۔ گڑا غالباً اما عائشہ رضی اللہ تعالی عنہا جست کن، یا رسول اللہ، ابو بکر اتک، عمر اتک، تو وتارا شر نکو، بلے عثمان اتک، تو وتارا چیر دا پرچا؟ گوشی، ادا پدا سکی وشی گپے چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ گوشی، من چتو آ مردمے کرا حیا مکنا کہ فرشتہ آئیے کرا حیا کنا۔ سبحان اللہ۔ یعنی سکی حیاداریں مردم بیتا عثمان رضی اللہ تعالی عنہ۔ اور عثمان رضی اللہ تعالی عنہ ءِ ہم قصہ باز دراجاں، ہنچو کہ عثمان رضی اللہ تعالی عنہ ابو بکر ءَ چہ رند عمر، عمر رضی اللہ تعالی عنہ ءَ چہ رند عثمان رضی اللہ تعالی عنہ کہ استے مئے سیمی خلیفہ بیتا۔ اے گونڈے معلومات تا عثمان رضی اللہ تعالی عنہ ءِ بابتا۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔